वाव पेशु जी वाव पेजू वुजू हा दो पेशुन वुजूहन अलिफ ज़बर आ सा या ज़ेर सी असी मीम दो ज़ेर मिन असीमिन अलिफ ज़बर आ लाम या ज़ेर ली अली मीम दो ज़ेर मिन अलीमिन बा ज़बर बा صاد या ज़ेर सी बसी را अलिफ दो ज़बर بصيرا خا زبر خا با या زير بي خبي را ألف دو زبر خبيرا را زبر را حا या زير حي رحي قا دو زير قين رحيق شين زبر شا ها या زير هي شهي دال دو بيش دون شهيد عين زبر ظا يا زير ظي عظيم ميم دو زير من عظيم قاف زبر قا را يا زير قريب با ألف دو زبر بان قريبا كاف زبر كا را يا زير كريم ميم دو زير من كريم ميم زبر ما جيم يا زير جي مجيد دال دو بيش دون مجيد ميم بيش مو حا يا زير حي محيط طا دو بيش طون محيط نون زبرنا عين يا زير عي نعي ميم دو زير من نعيم يا زبر يا تا يا زير تي يتي ميم ألف دو زبر من يتيما يا زبر يا سين يا زير سي يسي را ألف دو زبرا يسيرا را بيشرو واو يا زبر وي روي دال ألف دو زبردن رويدا قاف بيشقو را يا زبر ري قريشين دو زير شين قريش عين يا زير عي شين زبر شا عيشة تا دو زير تين عيشة همزة لام زبر ال ميم واو زبر مو المو همزة وتا بيش او المو دال زبر دا الموءودة تا بيشتو الموءودة ميم واو زبر مو ضاد واو بيزو موضوع عين زبر ع موضوعة تا دو بيشتو موضوعة ميم زبر ما واو ألف زبر ما زا يا زير زي موازي نون بيشنو موازين هاو تبيهو موازينه يا واو زبر يو ميم زبر ما يوم همزة زير إي يومئذ ذال دو زير زين يومئذ